ٹول ملکتا وہ پرائم منسٹر صاحب عمران خان تھا سلام پیش کروں مشتے سمرا حکمرانوں دی ونڈے تا سلام پیش کروں زداوی آئیں جدا کیم احساس پروگرام شری دا اے دغے دا صحیح انکواری دا اوشی کہ سیک مستحق تھی سیک غریب دا سیک بے واسا دا سیک مختاج دا مشتا اڑ روکا مش پدا وطن سے پدا علاقہ سے پدا سے مج موجودی چے مج مستحق خلق ویر کی دا کیما سلسلہ چے شری دو چے پکیر سے سیک آسا دی کا غاکوریٹ پتی دا کا عرب پتی دا دشان آفتی جامع کڑا دا دا یہ مستحق کے موگن دے غریب خود ہلگو جے مٹ سی دگے تا ماویر کا یہ بیا پدا کلی کون سے دگے مڑے مڑے تا دا سے ہوئی آئیں چے تم مسلمان یہ تو زون لون دے بون دے نظیر تیر کا دگے دویلا سے ضروری پی خوار سڑائی ہو جا دا اے مودا انہ پرواہ نشتا یہ موشن افتی پی جیب شنشتا ہے سکے سم ضرورات ہے مونشتا زدہ مٹ سندے لگو جے خود زدہ ہوئی آئیں چا آخر کر دے اللہ دین دا اسلام دا مسلمانی دو دا ٹول امتحان دا دے غریب خلق سرا تو سے خپل پیسے روخ لیا ہوئے دے دگے غریب خلق سرا امداد ہو کی ہے چاہتا دیڑے ہو کی ہے چاہتا گوڑی ہو کی ہے چاہتا چینی ہو کی ہے دیر ضرورتی نہ دیدے دکھے خلق ہے دا پیرا کی ہے موکر انو چائشتا نچی نیشتا نگوڑیشتا سابو وقت سر ارچک شلی یوہ وڑی کی لیر میں دو ایغے ہوئے چھے بابا چائے زب بار ہوا تلم ہوئے چھے درے شاید دا غم نشے برداشت کا ویدہ خو چائے گوڑی میری بیرے پسر وہ خستلے پایا خطو کرلا موسیقی